السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینداں سارے ٹھیک ہوسو۔ میں طارق عباس تے تساں ویہدے پئے میرا یوٹیوب چینل طارق عباس۔ ویڈیو ویکھݨ توں پہلے چینل نوں سبسکرائب کر لو، گھنٹی دے نشان پریس کر لو تاکہ نئی ویڈیو دے آنے والا نوٹیفکیشن تہاݙی سکرین تے ملدا رہسی۔ الحمدللہ میں وی ٹھیک ہاں، تساں وی ٹھیک ہوسو، جتھے وسو ہسدے رہو، وسدے رہو۔ تے اڄ الحمدللہ اللہ دے شکر نال اڄ گرمی وی بڑی تے اڄ ݙینہہ عید دا ݙوجھا ہے ڳیا۔ تاں جیں عید کر لئی ہے یا نہیں کیتی، تے اللہ انہاں نوں کرݨ دی توفیق ݙیوے۔ حالی وی ہک ݙیہاڑی پئی ہے عید دے وچوں عید کرݨ دی، تے اللہ انہاں نوں اپݨے رزق اچ، مال اچوں ݙیوے تے انشاءاللہ او قربانی کر لوین۔ تاں جیں ساݙے چینل حال تے سبسکرائب نہیں مارے، جلدی جلدی چینل سبسکرائب مار لو۔ تاں سارے دوستاں نوں، ویکھݨ والے نوں میری طرفوں سب نوں عید مبارک۔ الحمدللہ پٹھے وی ماشاءاللہ چنڳے پئے ہن، کیونکہ ہݨ اڄ آئے پئی، کل عید وچ مصروف رہ ڳئے ہیں، اپݨے قربانی وی کیتی سے تے اڄ موٹر چلائی سے، موٹر چلا کے اینوں پاݨی لیندے پئے ہیں۔ تے نالے وی ساݙے نال جیڑھے تہانوں پتہ ہے پیا، اڄ انہیں وی عید دیہاڑی چھوہر چھکر ویلھے ہن پئے تے بڑے بندے جیڑھے ہن پئے کرکٹ دے شوقین ہن پئے، اکثر اس نوں بڑی انجوائے کریندن، بڑا اس نوں سپورٹ کریندن۔ ہر بندہ ہی آہدے نے اساں کھلاڑی بݨیے، تے اس واسطے اے وے کھیݙدے پتہ نہیں کرکٹ۔ توں اتھے زوم کر کے کہیں اڳے گرمی ہے، میں ونڄ نہیں سڳدا۔ اے کتنی عوام کٹھی ہوئی، کتنے اے ویکھو۔ اے محسن میرا ملویر اے پیا تے بڑا اے شوق نال اے کرکٹ کھیݙدا ہے۔ ہاں محسن، سݨا مڑ، کھیݙدے پئے کرکٹ کوئی نہ؟ اڄ پچ بݨائی تے کھیݙدے کھڑے ہیں اڄ میچ۔ کتھے بݨائی نے؟ اڄ تے چھوہر کھیݙدے کھڑے۔ اچھا، اے اڄ نویں بݨائی نے؟ جی ہاں۔ اچھا، صحیح، صحیح۔ اڳے تے کتھاں میں اسٹیڈیم وچ ویندے آ، اڄ اتھے؟ اے وا تو تھوڑا دور پیا ویندا ہے نا، اس وجہ تو۔ ہاں، اچھا، اچھا۔ یعنی کہ عید دی اڄ تساں خوشی دے وچ تساں اتھے کرکٹ، کوئی انعام شنعام بھی رکھی ہوتی ہے کوئی نہ؟ نہیں، انعام کوئی نہیں رکھیا۔ انجے ہی پیا۔ ہاں، اے کیڑھا؟ کبھار ٹورنامنٹ۔ اسٹیڈیم دا ناں کے پیا؟ چاہ جنڈ والا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہاں؟ اے انہاں دے کرکٹ نہیں ویکھݨی، نہ تساں ٻلارے سݨنے۔ سبسکرائب کرو، لائک کرو ویڈیو کو۔ بھائی نہیں۔ اتنی دھوپ ہے، میچ کھیݙ۔